بسم الله الرحمن الرحيم. اليوم رايحين نديرو درس فيما يخص لو كالكول دو كوباتور. كالكول دو كوباتور اونتر دو امنتي. لهذا نحتاج اولا لو تيران ناتورال الاصلي كما راكم تشوفوا لهنا عندنا لوفي توبوغرافيك يريبريزونتي لو تيران ناتورال او ديبار كيفاش كان. لو تيران هذا اولا لازمنا نديرولو لو امانتي تاعو، دونك نجيو لهنا كالكول دو امانتي. انني درت على كل حال لوبيراسيون على هادي كليه. بون نزيدو نعاودو سيليكسيونيو لو بيريمتر دومبريز، لا كونفيغوراسيون. بون لازم نعطيولو لو نون، لو نون نديرو تيان نديفيرونسيوه بارابور و لا كولور. تاني نديرو اون كولور، فوالا اوكي. كالكولي هذا سي لو تيران ناتورال، هاو لو تيران ناتورال الامانتي تاعو. دركا ابري سافوار في لو تيران لازمنا لو تيران، لازمنا لو تيران بروجي. لو تيران بروجي كيما راكم تشوفوا هنا انني درت ديجا لوبيراسيون. من بعد ما داروا دي تيراسمون سور هذاك لو تيران كيما نقولوا هاد لا بلاتفورم هادي، يروح لو توبوغراف سور بلاص ويهز لو رولفي تاع شي لي تيراسا. و لا ميم شوز نديرو لو تيران لو امانتي تاع هاد لو تيران الجديد. دونك لا ميم شوز نديرو لا كونفيغوراسيون جينيرال، وهنا اون فا شونجي لا كولور باه نديفيرونسيوها بارابور للتيران. و لو نون، سورتو لو نون. لو نون il faut que qu'il soit différent parce que sinon ما يقبلش كوفاديس 2. فوالا نقولولو اوكي. سيليكسيونيو bon on va sélectionner bien هذا j'ai déjà fait le terrain. On va geler هذا. Voilà, on va recommencer. Calcul dessin du amante. قلنا la configuration générale c'est un pro, la couleur rouge, l'emprise, voilà, sélectionné. نقولوا اوكي. فوالا هاو كالكولنا لو تيران تاعنا جديد. كو لا كولور راهو زاد رجعها اون فير مي سي با ان بروبليم، اون بو موديفي سا. ها رجعوه اون روج. فوالا فوالا دركا عندنا لي دو امانتي كيما راكم تشوفوا هنا. لو برو امانتي سي لو بروجي، وهنا سي لو تيان امانتي. هاو هنا هاهم لي دو امانتي. دركا اون فا فير لو كالكول دو كوباتور. نديرو premièrement le calcul de cubature par prisme entre deux aimantés déblés remblés. Bon, هاو عندنا لا فونيتر هادي. on va choisir le terrain aimanté, terrain naturel ou terrain projet. voilà. هنا هاو سي لو تيتر تاع لو كالكول. كل واحد يدير لو تيتر لي يساعدو. وهنا سي لو ريزولتا غرافيك، الشي اللي تحب يخرج غرافيكمون سور لو ديسان. كون ما تحب يخرج والو ديكوشي هادو. حنا نخليهم بور فوار كاسكو سا فا دوني. فوالا نقولولو اوكي. يقولك سيليكسيوني لو كونتور و اونتري. لا نديرو اونتري. فوالا هاو خرج لنا لو كالكول دو كوباتور. لي كاركتيرستيك تاع لو امانتي 1 امانتي 2، les surfaces 2D, 3D et les volumes. كما تشوفوا les volumes un total de
9000 à peu près 9077 mètres cubes en déblai. 9077 نشفاو على هذا لو chiffre باش من بعد نكومباريو بار لا ميثود بار بروفيل. فوالا هذا نحيوه وها لو ريزولتا غرافيك. ها وين عندك هنا لا زون لي اون ديبلي وهذه سي لا زون اون رومبلي وهاد لا ليني بلو هذه سي لو l'intersection entre le déblai et le remblai. Des fois, le terrain, on a besoin de cette ligne, de la représentation de cette ligne. Donc le topographe يقدر يعاود يهز les données تاعها ويعاود يمبلانتيها sur le terrain si besoin. Donc on va faire la deuxième méthode, cubature par profil entre deux aimantés. Bon, on va geler cubature par profil. يحتاج إلى قبل ما نديروها لازم نتراسيو un axe en plan parce qu'il demandait l'axe en plan. On va mettre un axe en plan هنا au milieu. Bon, هنا au milieu. هذا c'est l'axe en plan parce que درك يدوموندي هنا. Voilà, نجيو لهنا calcul par profil entre deux aimantés. On a demandé de sélectionner l'axe en plan du profil. Dans la fenêtre, on choisit toujours le terrain aimanté ou le terrain projet. Les limites de la zone de calcul, c'est la largeur à droite et à gauche. Les largeurs. J'ai mis à peu près 30 mètres. Ou l'intervalle entre les profils. L'intervalle, il vaut mieux dire un intervalle صغير. Plus l'intervalle est صغير, ou plus la précision راح تكون كبيرة. Voilà, دركا نقولوا اوكي. ها وخرجت لنا لي كالكول خرجوا لنا. هذا سي لو ريكابيتولاتيف دي كالكول. كيما راكم تشوفوا les surfaces, les longueurs d'application, les surfaces, les volumes ou le volume cumulé. Comme كيما تشوفوا قبيل on a trouvé par la méthode الأولى 9000 وهنا 8350. Déjà comme تشوفوا كاينة une petite différence. على هذه il est préférable d'utiliser les deux méthodes pour comparer. Quand il y a une grande différence, à ce moment-là, l'insan لازم يشوف exactement où il y a un problème. Il a qu'une la différence qui maintenant, c'est pas يعني méchant. On peut considérer le calcul راهو مليح. هنا c'est les profils en travers qui يخرجوا. On peut faire une animation هنا ثاني tous les 10 mètres كيما راهي تمشي لهنا. Voilà. واش كاين كوم ديبلي واش كاين كوم تيراسمون. لهنا سي لي ديسان إلا كان تحب لو ديسان تريبريزونتيه sur le fichier. هذا الفيشي دو بارامتراج les échelles horizontales et verticales. و بون هنا تقول له dessiner les profils. Voilà. نلوي ونحطو لا فenêtre تاعنا. Voilà. En même temps هو يخرج le récapitulatif sur un fichier Excel. كيما راكم تشوفوا هاو toutes les données راهم كاينين لهنا. يقدر الواحد يمبريمي le fichier Excel et en même temps les profils. Chaque profil représenté avec le volume اللي كاين. Voilà. هذا c'est le calcul de cubature. على كل حال هاد لوبيراسيون لي توبوغراف يستعملوها بزاف. دونك إلي بريفيرابل تكون معروفة وتكون. ونتمنى أن الدرس عجبكم، وإحنا على كل حال موجودين كاش ما كاينة أسئلة
والسلام عليكم ورحمة الله وبركاته.